برادرای عزیز من اکای جانبکم خدا خواهد بر آب رمضان اکای جانبک رای سفید ان شاء الله برای شما همه پادپیچکای ما دعاگو هستن اینچنین ما هم دعاگو هستیم رای سفید یاد خداوند سربلند و پیروز باشد برادرای ساق بردید با سلامت بیاید در امان الله باشد رای سفید اکای جان خدا خواهد که آمدید و برادرها با ما در خدمت پراپیسکش و پاتنتش و لبای خدمت به ما تیار برادرای عزیز برادرای شهر یکاترینبورگ من ماشین بابا اسرائیل هم خدا خواهد پر شده ایستاده است روز دوشنبه 5 ایون میشود خدا خواهد بر راه به سفر به جمهوری تاجیکستان وطن عزیزمون از شهر دوشنبه سر کرده تا شهر خوجند عینی تمامی دهه هایش برادرای عزیز ما تو وحدت رفتیم شهر نو رفتیم شهر حصار رفتیم اینچنین استرافشان ظفرآباد تمامی تاجیکستان ان شاء الله حرکت میکنیم باری شما ساق سلامت برده تا در خانه‌تون رسانیم با دعای شما ان شاء الله بابا اسرائیل نمرشون در زیر نوار واتساپشون کار میکند 24 ساعت زنگ شما رو انتظار هستیم السلام علیکم هموطنان عزیز همدیاران عزیز امیدوارم که خوب و بردم باشید هموطنان عزیز ان شاء الله اکای جانبک امروز سفر دارن خدا خواهد کلینتای در دری خانه‌شون گرفته ایستادن یعنی برادرم در همه جا در دری خانه در کوارتیرمون گرفته اومدن همین تلفن میکنید نمره اکای جانبک در زیر نوار میشه آدرسونه گام میزنید در لب جو باشن چند نفری باشید و اگر دو کس سه کس کشیدید حتما برای شما سکیتکا میشه پیش که کانال فکری شما باشید با سکیتکا برادر عزیز ان شاء الله با از گرانیته که اومدید پراپیسکتون رو با خودم سکیتکا کیت میکنم پاتنتتون پریود پاسپورت لبو دکومنتتون با یاردام میکنم اینچنین اویاکاسی ما کار کرده است نو گفتن امانت برادر عزیز امروز ماشینی ما از شهر یکاترینبورگ بروی جمع کرده شدن و شهر چلیابینسک طرفای همین یکاترینبورگ همه جا باید نیجنی تگیل بروتون باشد تلفن میکنید اکای اسرائیل هم نامشون در زیر نوار میشود بروی جمع میکنن ماشینی گرانیس های خدا باشه اویاکاس همه خدمت رسانی ما با استفاده برید برای شما حتما از نام کانال فکر شما که گاو زدید سکیتکا میشود و اکای جانبک خدا خیر روی سفید میگم انا برادرها گرفتگی روزی میرم با دیگه آدرس با تلفن میکنه نمره اکای جانبک در زیر نوار میشود زنگ شما رو انتظار هستیم باقی در امان الله باشه یک برادرم پیش رفت من در اکای همین بابت پیشروی مثال در همین باره گپ میزنم باید ما خرسند باشیم باید ما راحت کنیم که هموطن ما پیش نمیرود برای همیشه خرسند باشیم در آبادی وطن در آبادی یک همدیار و هموطن ما زاویس از همه چیزی بیزه بخیلی گوری بخیل تنگ میبریم این دنیای دروزه بخیلی نکنیم ولی بعضا این بلاگر شده است یا یگان چیزی دیگه لایک باور کنید همین لایک بخیل اصلا نمیتونن موندن این لایک هم نوار را پیش میبرد یگان ما با پول نمیتیم یگان چیز نمیتیم برای اول لایک همونید بخیل شدن در کار نید بخیل گورش تنگ میداد فقط چی گپ میشد نمیدونیم برای اول همیشه حرمت یکدیگر را داریم در فکر یکدیگر باشیم در فکر آبادی وطن باشیم دستو فقط بالا باشد این یگان چیز فقط همین آدمیزات خوبیش نشون میدهد که یعنی آدم با یک کس خوبی میخواست است از همه هموطنان پیشروی خواهانم تاجیکستان با پیش تاجیکان روی دنیا با پیش الحمدلله Знаете, для чего он? Хусейну я тоже объяснил, да. Вот такую наклеечку, брат. Бапеш, кстати, да, Таджикистан Бапеш, есть такое полное выражение, да, вперед. Значит, ребят, делайте добро, это... Я русская, но я прожила в Узбекистане 40 лет. Пожалуйста, молитесь, это у нас хаджи есть такой. Я поняла. Хаджи сделали хайр от города Сургута. Подожди. Ладно, это... Всем привет, друзья! Добрая земля Курган, сегодня на доброй земле Екатеринбург. Братья меня пригласили. Я всю поездку вам обязательно покажу в полном видео на YouTube-канале, в ТикТоке увидите. И завершением сегодняшней поездки, хорошим завершением, я подмечу, стало знакомство с Хусейном, братом. Человек делает добро. Вот такой вот с виду маленький человек делает вот такие вот огромные дела, добрые, по возможности, как и мы делаем по доброй земле. Поэтому для меня большая честь, наверное, будет вручить ему вексель добра. Вы знаете, для чего он. Хусейну я тоже объяснил, да. Вот такую наклеечку, брат. Бапеш, кстати, да, Таджикистан Бапеш, есть такое полное выражение, да, вперед. Значит, ребят, делайте добро, это здорово, в любом случае, и добро всегда возвращается стократно. Мы сегодня уже с Хусейном об этом поговорили.